السلام علیکم دوستو، تساں ناراض تے تھیندے پئے وے دھاڑ دھاڑ یار، ساریاں پردیسیاں کوں پُݨی پئے، ساریاں پردیسیاں کوں میں کائنی پُݨیا، لیکن جنہیں کوں پُݨیے میں انہیں اڄاں تک غیرت نہیں کیتی۔ میں سمجھے شاید میݙی ویڈیو کائنی ݙٹھی، انہیں تاں واٹس ایپ جو کیتی می ولا بلاک ماری ڳئے، نویں نمبر کنے واٹس ایپ کیتا می۔ ہݨ ایجھا میݙی قصور ہے، میں دکان والا ہی کھوکھے دے اتے آ ڳیا۔ کھوکھے والا میں روڈ تے آ ونڄاں، تہاݙی ایہا مرضی ہے، ٹھیک ہے نا؟ باقی انہیں کوں ولا غیرت نہیں آئی۔ میں ہݨ ٻیا کم کردا پیاں، جیڑھے دوست ہن نا غیر ملک نہیں پئے ݙیندے پیسے، میں اپݨے تعلق داریں کوں، دوستیں کوں، رشتہ داریں کوں انہیں the number we ݙیندا پیاں، لوکیشن we ݙیندا پیاں۔ او تیݙے کنے اتے غیر ملک پیسے وی گھنسن، پیسے اینجھے طریقے تے گھنسن، تہاݙے اتے گریباناں پکڑ کنے تہاکوں زمین دے اتے بھنویسن، لڳسی تہاݙا پتہ، ٹھیک ہے نا؟ ایݙے ݙیکھو، ہݨ میں ایں کھوکھے دے اتے آ ڳیاں، کھوکھے دے وچ مسلمانو کیا لاتے چا ݙسو؟ میں سفید پوش بندہ واں، ٹھیک ہے نا؟ اساں تاں کوئی بندہ آ ویندے، اساں توں کہیں بندے کوں نہ نہ کرو، بھلی کہیں بندے دی مجبوری ہے، لیکن اوں بندے کوں نہ کوئی حیا ہوندے نہ شرم ہوندے۔ اڄݨ تساں دوست ناراض تھیندے پئے وے، سئیں توں ایں کردا پئی، اوں کردا پئی، میݙا قصور ہے؟ ݙسو، میں ہݨ ایں کھوکھے دے اتے آ ڳیا، میں کݙے ونڄاں؟ روڈ دے اتے آواں، ہک ڈیگ ڈگڑی گھناں، بولوں گھناں، تہاݙا مقصد ہے۔ باقی جیڑھے پاکستان والے دوست ہن، انہیں وی اڄݨ تک میݙے پیسے ݙیوݨے، ٹھیک ہے، انہیں وی قرضہ ݙیوݨے۔ پاکستان والے کوں میں آہدا پیا، جتھاں میکوں چوک تے ملدے پیو، بازار ہے ملدے پیو، تہاکوں میں آہدا پیا، میں پکڑ کنے تہاکوں پیسے وی تہاݙے کنے گھنساں، لوک وی اکٹھا کریساں، تماشا وی تہاݙا ݙیکھسی، پچھیں لڳسی تہاݙا پتہ، ٹھیک ہے نا؟ یار، کجھ لحاظ ہوندے، کجھ حیا ہوندے، کجھ شرم ہوندے، ہک سنگتی، ہک دوست، ہک بھرا، ہک رشتہ دار عزت کرے، اوندی بندہ ایں تے نہ کرے۔ تے باقی تہاکوں میں ݙسیندا پیاں، ونڄیں دے پتریاں وانگر پاکستان دے وچ ہی بندے ہن۔ ہک اے ٹیک لڳا پئے، اے ݙیکھو اے۔ ہݨ کیا کرے بندہ، ایہو جہاں بندیاں دا لاش بݨیا لاتے ہیں۔ اڄاں میݙی قصور ہے۔ باقی دوستو، ایں نہ کیتا کرو، ہر بندہ غریب ہوندے، مزدور ہوندے۔ او چھتا تھی ڳئے، اے چھتے کائنی تھی ڳئے، جیڑھے ویلے آؤ اساں تہاݙی عزت کروں۔ ہݨ ݙسو میݙا اتھاں کیا حالات ہے، جا میں کیا کم گزران کراں؟ سفید پوش بندہ واں، میں ڈکیتیاں ماراں، میں چوریاں کراں، میں کہیں کوں بلیک میل کراں؟ اساں کوں جو 10 سال، 15 سال تھیندے پن صحافت دے وچ، نہ اساں پولیس کوں بلیک میل کیتے، نہ عوام کوں کیتے سے، کجھ نہ علاقے والے کوں کیتے سے، انہیں کوں بہرحال نہ کوئی شرم ہے، نہ لحاظ ہے، نہ کشے وے۔ ہݨ تساں آپ اندازہ لاؤ، میں ݙسا کݙے مراں، میں کیا کراں؟ ادھار میں کھا ڳن تے کوئی نا۔ ادھار کھا ڳن، میکوں تباہ کیتے نے۔ جی ہا، ݙینداں تیکوں میں۔ تیکوں میں اینجھے طریقے تے 500 ݙیساں، توں ساری زندگی یاد کریسیں۔ ہک ہفتے دی میعاد تے۔ ہک 5 منٹ دی میعاد واسطے کائنی۔ باقی جیڑھا تعلق دار، رشتہ دار، دوست آوے، اوکوں نقد جو سودا گھنݨ آوے، اوکوں آکھو دا کائے نہیں۔ ٹھیک ہے نا؟ باقی دوستو، ویڈیو کوں شیئر کر چھوڑیسو۔ انہیں دوستیں کوں ولا میں آہدا پیاں، اے ولا ویڈیو ہی تہاݙے واسطے وارننگ ہے۔ بندے دے پتر بݨو، میرے نال رابطہ کرو، میکوں پیسے ݙیو۔ نہ میں تصویر، سکرین، نہ سارا کجھ ݙس ݙیساں، ولا ہی میں تہاݙے پردے دے وچ تہاݙی ڳالھ رکھی وینداں۔ میں چلو کوئی مسئلہ کائنی، متاں ملی حیا شرم آونے، ٹھیک ہے نا؟ ہݨ اے لاسٹ ویڈیو ہے، میں سکرین شاٹ تے ایں پاسوں تصویر، ایں پاسوں تصویر، اوندا ناں وی لکھ کنے اپلوڈ کریساں، پچھے اوکوں پتہ لڳسی، 2000 کھا کنے میں پاکستان کنے نکل ڳیاں، دبئی ارباب بݨیا وداں۔ مرو اساں تیݙے پیلے گھڑیاں تے ہونڈے تیݙے ݙیکھ کنے بھلدوں، ساکوں کیا پتہ چتو ننگے ہوندو، خدا برباد کرے۔ اتھاں جو اوسن گڈ لیف دی ڈبی اتے لائٹر لاتے جا، پیلی گھڑی کاٹن لڳا پئے، اساں نوں شاید بلی پوری دبئی دے ارباب ہن۔ اے نہیں جو مر کائیں میں اتنا ہی کوڑ ڈٹ تے گزران، اتنا ہی کوڑ ڈٹ تے گزران۔ تیکوں میں او ننگا کریساں، تیکوں پتہ لڳسی۔ یا اپݨے قرضے جانے جانے ہن ݙیو۔ میں ویڈیو بݨائی ہے، ویڈیو دے وچ میکوں چوٹی بالا دا 70، 80 بندہ مل ڳئے، انہیں کہ یار ساݙے نال ایہو تماشا کر کنے ڳئے، ہݨ اساں مجبور تھئے ٻیٹھوں، اساں کیا کروں، کر نہیں سڳدے، نمبر ساݙے بلاک لسٹ تے لئی پن۔ بھلا نکڑے نکڑے دکانداریں کنے، غریب غریب مسکینیں کنے، کہیں کنے سبزی چا گھدی، کہیں کنے پکوڑا چا گھدا، کہیں کنے کیا، کہیں کنے۔ ہک بندہ پیا آہدا، غیر ملک دا بندہ میݙے کنے 46 ادھا چا آندا پیا، ہکڑے 30 روپے دا ہک ادھا، 46 کوں 30۔